وما أرسلناك من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله. صلوا عليه وآله. سبي درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. माशाअल्लाह तव्हांजे हिन ॻोठ हाजी सादिक मेतले में असांजे प्यारे मेज़बान मोहतरम जनाब रजब मेतले साहब जे तरफ़ां ऐं ॿी संगत जे तरफ़ां रखायल हिन क़ुरान वारी मजलिस में असां ई तव्हां पंहिंजे रब करीम जे ज़ात खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। अल्लाह खां दुआ आहे अल्लाह साईं असां ई तव्हां सभिनी जी हाज़िरी खे पंहिंजे बारगाह में क़बूल ऐं मंज़ूर फरमाए। दोस्तनि जी हिम्मत खे, महिनत खे, ख़र्चो ताउन खे, ख़ैरात खे अल्लाह साईं पंहिंजे बारगाह में क़बूल ऐं मंज़ूर फरमाए ऐं अल्लाह रब्बुल इज़्ज़त तव्हां सभिनी जी हिन क़ुर्बानी खे जो अहिड़े सरदराज जे अंदरि थधी राति में तव्हां पंहिंजा घर मां नरम बिस्तरा छॾे रब जो क़ुरान ॿुधण आया आहियो, अल्लाह साईं तव्हांखे बि दुनिया ऐं आख़िरत जो ख़ुशियूं नसीब फरमाए। ऐं सभ खां पहिरियां इन नंढड़े तारिक़ साहब खे जे अल्लाह जो क़ुरान हिफ़िज़ मुकमल कयो आहे, दिलि जे गिराइन सां मुबारकबाद पेश कयां थो ऐं हिन जे उस्ताद हाफ़िज़ अहमद साहब खे ऐं हिन जे माइटनि खे, रजब साहब खे, सभिनी ॻोठाणनि खे। ऐं अॼोकी ही तक़रीब असांजे प्यारे मोहतरम जनाब शाह मोहम्मद साहब जे पंहिंजे नंढड़े अब्दुल मनीफ़ जे दुआ जे लाइ बि चयो आहे। दुआ आहे त अल्लाह साईं हिन जे नंढड़े खे शिफ़ाए कामिल आजिल नसीब फरमाए ऐं अल्लाह साईं माइटनि जे लाइ फरमान बरदार करे, अल्लाह साईं अखियुनि जो नूर करे, आलिम व अमल बढ़ाए। इंतिहाई मुख़्तसर बयान कंदुसि, छो जो मुंहिंजी हैसियत अॼोके हिन जलसे में महिमान वारी न बल्कि मेज़बान वारी आहे। महिमान जो बयान थी वियो, हाणे एतिरो बयान आउं करियां जेका मानी हिननि खाराई ऐं मानी हलाल थी वञे। अचे बि ॻाल्हि सम्झी। आउं पाड़े जो नंढड़ो बुलू आहियां, कोशिशि कंदुसि अव्हांजो घणो टाइम न वठां। मुंहिंजा दोस्तो, آخرت جي اندر هڪڙن ماڻهن جي لاء فيصلو ٿيندو جهنم جو، ٻين جي لاء فيصلو ٿيندو جنت جو. ڪافر ويندا جهنم ۾، مسلمان ويندا جنت ۾. ۽ اها جنت مسلمان کي ملي ڇو ٿي؟ ڇا جي لاء ٿي ملي؟ ان لاء جو مسلمان جي ذات ۾ الله جي وفاداري آهي. مسلمان الله جو وفادار آهي. ان جي ڪري ڪائنات جي نبي، نبين جي سردار نبي، ان ماڻهو جي لاء اها ڳالهه ارشاد فرمائي آهي جنهن جي زبان تي ڪلمو آهي. فرمائي من قال لا اله الا الله حرم الله عليه النار. اهي ٻول منهنجي سهڻي محمد رسول الله جا آهن. ان نبي جا ڪلما آهن جنهن نبي تي تو مون ڪلمو پڙهيو آهي، جنهن نبي جي تو مون غلامي قبولي آهي، ان ڪائنات جي سچي نبي جو اهو ارشاد آهي. پاڻ فرمائين جيڪو به مرد جيڪا به عورت جيڪو به ٻانهو جيڪا به ٻانهي ڪلمو ٿو پڙهي لا اله الا الله حرم الله عليه النار. پاڻ سائين جن فرمايو انهي ڪلمي جي برڪت جي ڪري الله سائين ان ٻانهي جي مٿان جهنم جي باهه حرام ڪري ڇڏيندو آهي. دعا اها ئي گهرندا وڃو الله سائين تنهنجو منهنجو خاتمو ايمان تي فرمائي، الله سائين تنهنجو منهنجو خاتمو ڪلمي تي ڪري. وري ٻي حديث ڪائنات جي نبي نبين جي سردار نبي جي پاڻ فرمائي من قال آخر ڪلامه لا اله الا الله دخل الجنت پاڻ فرمايو موت جي ٽائيم تي جنهن به ٻانهي ۽ ٻانهي کي جنهن به مرد ۽ عورت کي ڪلمو نصيب ٿيو ڪائنات جي نبي فرمايو ڪلمي جي برڪت جي ڪري الله سائين جهنم کان بچاء ڪري جنت جي اندر داخل فرمائيندو آهي. اسان ۽ توهان رب سائين کان جنت گهرندا آهيون. انهيء ڪري هڪڙو ٻيو به ڪم ڪريون. ڪهڙو؟ الله سائين موت سٺو ڏجانء. موت سٺو ڏجانء. موت سٺو اڃا فيصلو ڀلو. الله ڪلمي وارو موت ڏجان، نماز وارو موت ڏجان، تلاوت وارو موت ڏجان، مسجد وارو موت ڏجان، ڪعبي وارو موت ڏجان، ذڪر وارو موت ڏجان، عالمن نبين وارو موت ڏجان، شهيدن وارو موت ڏجان، صالحن وارو موت ڏجان. ان جي ڪري ڪائنات جي نبي، نبين جي سردار نبي فرمايو يبعث ڪل عبد علي ما مات پاڻ فرمايو ٻانهو جهڙي حالت ۾ مرندو آهي ميدان قيامت ۾ انهي حالت ۾ اٿندو جيڪڏهن تنهنجو منهنجو موت سجدي جي حالت ۾ ٿيو ميدان قيامت ۾ سجدي جي حالت ۾ اٿنداسين تنهنجو منهنجو منهنجو موت قرآن پڙهندي جيڪڏهن ٿيو ميدان قيامت ۾ قرآن پڙهڻ وارن مان اٿنداسون. انهيء جي ڪري ڪائنات جي نبي، نبين جي سردار نبي، اهي ڳالهه فرمائي. پاڻ فرمايو، جهڙي حالت ۾ مرندين الله سين انهيء حالت ۾ ميدان قيامت ۾ توکي اٿاريندو. نبي سائين جن عرفات جي ميدان ۾. بيٺا هئا حاجين سان گڏ. هڪڙو حاجي سڳورو. ڏاچي تي سوار هو، احرام ٻڌو پيو هوس. مٿان ڏاچي تان ڪريو، شهيد ٿيو. شهيد ٿيو. پاڻ سائين جن فرمايو، وڏن ڀاڳن وارو اهو حاجي، وڏن ڀاڳن وارو آهي. صحابه ڪرام پڇڻ لڳا، الله جي رسول ڪيئن؟ چي اهو ماڻهو آيو حج تي هو، احرام پاتل هوس. لبيڪ جون صدائون هن جي زبان تي هيون. هاڻي قيامت تائين الله جا ملائڪ هن جي حج جو ثواب لکندا پيا. هي ماڻهو ميدان قيامت ۾ جو اٿندو ته هن جي زبان تي اهي ترانا هوندا، لبيڪ اللهم لبيڪ لبيڪ اللهم لبيڪ. ان جي ڪري ڪائنات جي نبي، نبين جي سردار نبي جڏهن مال حج جو ارادو ڪندا ها، حج جي طرف روانا ٿيندا ها، نبي سائين جن جي زبان تي اهي جملا هوندا، لبيڪ اللهم لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمة لڪ والملڪ لا شريڪ لڪ. پاڻ سائين جن فرمايو، جيڏي مهل آئون اهو تلبيو چوندو هوس، الله جو جبريل ايندو هو، ملائڪن جو سردار ملائڪ ايندو هو ۽ چوندو هو، او منهنجا محمد نبي! الله سائين چوي ٿو تون محمد زور سان تون تلبيو چوندو وڃ، جيترو جيترو تون زور سان اهو تلبيو چوندو ويندين، الله سائين توکان خوش ٿيندو ويندو. انهيء جي ڪري الله سائين قرآن مجيد جي اندر اهو اعلان ڪرايو. فرمائي قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين لا شريڪ له وبذلڪ امرت وانا اول المسلمين. او منهنجا محبوب نبي منهنجا محبوب نبي اعلان ڪر ڪهڙو اعلان ڪريان؟ فرماء اهو اعلان ڪر ته مون محمد جي نماز منهنجا رڪوع منهنجا سجدا منهنجي قرباني منهنجو جيئڻ منهنجو تو الله وٽ اچڻ اهي سڀ جا سڀ ڪم مون محمد جا اڪيلي تو الله جي لاء آهن جو سڀني جهانن جو تون ئي پاليندڙ آهين لا شريڪ له لا شريڪ له لا شريڪ له تنهنجو ڪوئي شريڪ ناهي تون ذات ۾ به اڪيلو آهين ته تون پنهنجي صفات ۾ به اڪيلو آهين. منهنجي خيال ۾ ٿڪي پيا يار. ٿورو ڳالهاء ته سهي ٿورو ڳالهاء. صرف ٻه ماڻهو ٿا چون. ها مؤمن قرآن مان ٿڪبو ڪو ٿڪبو ڪونهي بلڪه مؤمن جون قرآن مان ٿڪون لهنديون آهن. الله سائين جا شريڪ آهن ڀائيوار آهن. ڳالهاء زور سان. هو هر شيء ۾ لا شريڪ، بادشاهيء ۾، پيدا ڪرڻ ۾، کارائڻ ۾، پيارڻ ۾، پارائڻ ۾، هيڏي ساري بادشاهي رب جي آهي. فرمائي وقل الحمد لله لم يتخذ ولدا ولم يڪن له شريڪ في الملڪ بادشاهي جيڪڏهن ڏسڻي اٿو ته الله جي بادشاهي ڏس لله ملڪ السماوات والارض آسمان جي بلندين تي به الله جي بادشاهي زمين جي پستي تي به الله جي بادشاهي دريائن ۽ سمنڊن تي به الله جي بادشاهي جبلن تي به الله جي بادشاهي، وڻن تي به الله جي بادشاهي، انسانن تي به الله جي بادشاهي، جنن تي به الله جي بادشاهي، ملائڪن تي به الله جي بادشاهي، بادشاهي جيڪڏهن ڏسڻي اٿو ته الله جي ڏسو. فرمائي وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يڪن له شريڪ في الملڪ ڪلهه جو به ڪلهه جو بادشاهه به الله، اڄ جو به بادشاهه به الله. سماڻي ميدان قيامت ۾ به سڀني جو بادشاهه الله فرمائي ولم يڪن له شريڪ في الملڪ ولم يڪن له شريڪ في الملڪ فرمائي مون الله سان بادشاهي ۾ ڪوئي شريڪ ناهي نه دنيا جا نبي شريڪ آهن نه دنيا جا ولي شريڪ آهن نه دنيا جا قطب شريڪ آهن نه دنيا جا پير شريڪ آهن نه دنيا جا عالم شريڪ آهن الله ٿو فرمائي پاڻ پنهنجي بادشاهي ۾ اڪيلو آهيان. الله سائين بادشاهي ۾ ڪوئي شريڪ آهي؟ ٿورو ڳالهايو ته ڪوئي شريڪ ناهي، ڪوئي ڀائيوار ناهي. دنيا جي بادشاهن جي ڪهڙي بادشاهي؟ رب ڪعبه جو قسم دنيا جا بادشاهه ته تنهنجي منهنجي در جا محتاج آهن، تنهنجي منهنجي در جا فقير آهن، جيسيتائين تون ووٽ نه ڏيندين تيسيتائين بادشاهه نه ٿو ٿي سگهي. الله ٿو فرمائي مون کي ڪنهن جي ڪائي ضرورت ناهي. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد الله ٿو فرمائي آئون صفا يڪ. بابرڪت آهيان، آئون بي نياز آهيان، لم يلد ولم يولد، نه منهنجا ٻچا آهن، نه آئون ڪنهن جو پيء آهيان، نه ڪنهن کان ڄائو آهيان. ٻي جڳهه تي منهنجي الله قرآن ۾ فرمايو، فرمائي، ما اتخذ صاحبة ولا ولدا، ما اتخذ صاحبة ولا ولدا، الله ٿو فرمائي منهنجي گهر واريون به ناهن، منهنجو اولاد به ناهي. انهي جي لاء الله سائين قرآن مجيد جي اندر ٿو فرمائي، ولم يڪن له شريڪ في الملڪ، بادشاهي پاور جيڪڏهن ڏسڻو اٿو ته مون الله جو ڏسو، آئون الله هر شيء ۾ اڪيلو آهيان. ٻي جڳهه تي منهنجي الله رب العزت قرآن ۾ فرمايو، او منهنجا محبوب نبي اعلان ڪر، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. او منهنجا محبوب نبي چئي ڇڏ منهنجن ٻانهن کي جيڪي دنيا جي ڪرسين تي پنهنجي پاڻ کي بادشاهه ٿا سڏائين. الله ٿو فرمائي دنيا جي انهن ڪوڙن بادشاهن کي بادشاهي جي ڪرسي تي ويهارڻ وارو به آئون الله آهيان، انهي ڪرسي تي هلائڻ وارو به آئون الله آهيان. وري ڪوئي قرآن مجيد جو ٽيون سيپارو سورت جو نالو تير فرمائي والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين لقد خلقنا الانسان في احسن تقويم ثم رددناه اسفل سافلين الا الذين آمنوا وعملوا الصالحات فلهم اجر غير ممنون فما يكذبك بعد بالدين اليس الله باحڪم الحاڪمين. فرمايو رڳو بادشاهه نه بلڪه بادشاهن جو به بادشاهه آهيان ۽ رڳو توهان جو والي نه بلڪه والين جو به والي آهيان ۽ رڳو توهان جو حاڪم نه بلڪه حاڪمن جو به حاڪم آهيان. وري ڪل قرآن مجيد جو ٽيون سيپارو سورت جو نالو ناس فرمايو قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس. دل محبت سان چئو سبحان الله. اسان ديوبندين وٽ اٿو ئي قرآن، اٿو ئي قرآن. الله اڪبر. برب الناس ماڻهن جو پاليندڙ آئون الله آهيان. پالڻ وارو ڪير آهي؟ جڏهن کارائي الله پوء حرام ڇو ٿو ڪمائين؟ ڪوڙا قسم ڇو ٿو کڻين؟ پوء بي ايماني ڇو ٿو ڪرين؟ پوء ٺڳي ڇو ٿو ڪرين؟ فراڊ ڇو ٿو ڪرين؟ الله اڪبر. ٻي جڳهه تي فرمائي. فرمائي الحمد لله رب العالمين مون الله جا جيڪي به جهان آهن علماء ڪرام لکندا آهن ٻي روايت ۾ اچي ٿو ته الله رب العزت جا 40,000 جهان آهن ٻي روايت ۾ اچي ٿو الله جا خلقيل 80,000 جهان آهن 40,000 يا 80,000 جان، الله ٿو فرمائي انهن سڀني جانن کي ٺاراهڻ وارو آئون الله آهيان. مالي الحمد لله رب العالمين انهي سورت جي اندر الله ٿو فرمائي برب الناس برب الناس سڀنن کي پالڻ وارو آئون الله آهيان، پنهنجن کي به پالي ڌارين کي به پالي، پنهنجن کي به کارائي ڌارين کي به کارائي، پنهنجن کي به پياري ڌارين کي به پياري. ها مڃڻ وارن کي به کارائي، انڪارين کي به کارائي، شڪر گذارن کي به کارائي، ناشاڪرن کي به کارائي. ڪنهن چوڻ واري ائين چيو، ثنا گو پتا پتا اي خدايا دم بدم تيرا، ثنا گو پتا پتا هي خدايا دم بدم تيرا، زمين و آسمان تيري موجود و عدم تيرا، کھا کر ڪري تيري شڪوي، کھا کر ڪري تيري شڪوي، يا رب تعجب هي ڪه اس پر ڀي رهي لطف و ڪرم تيرا. کارائڻ وارو ڪير آهي؟ پيارڻ وارو ڪير آهي؟ پاڻي وسائڻ وارو ڪير آهي؟ پوء گدي ائين ڇو ڪندا آهيو؟ جڏهن ڪڪر اٿندا آهن، گهٽ ٿيندي آهي، گرمي ٿيندي آهي. ڀيڏ پاڳارا، ڀيڏ پاڳارا، پاڳارو سائين هيٺ، ڀيڏ پاڳارا. فرمائي. وانزلنا من المعصرات ماء فرمائي آسمان منجهان پاڻي وسائڻ وارو آئون الله. ڪير؟ الله. پوء ڀيڄ پاڳارا يا ڀيڄ الله؟ ٿورو ڳالهايو ته سهي. آئون انهي ڪري نٿو وڻان جو اوهان جي پاڙي جو مولون آهيان. ٿورو ڳالهايو. ڀيڄ پاڳارا يا ڀيڄ الله؟ الله اڪبر. جنهن جو کائين ان جو مڃ. جنهن جو کائين ان جو مڃ. خدا جي ذات جو قسم. توحيد ۾ ڇوٽڪارو اٿو نجات اٿو. توحيدي عقيدو هوندو ته رب تنهنجا ٻيڙا پار ڪري جنت ۾ توکي داخل ڪري ڇڏيندو. باقي جيڪڏهن توحيد ناهي ابو جهل حاجي ڪونه هو. اهي مڪي جا سردار، مڪي جا ڪافر بيت الله جو طواف ڪونه ڪندا. وڏا حاجي هئا، وڏا سخي هئا، وڏا نمازي هئا، وڏا خيراتي هئا. ڇو رب اعلان ڪيو؟ قرآن بينه سورت. فرماء ان الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين في نار جهنم خالدين فيها اولئڪ هم شر البريه. الله ٿو فرمائي جن منهنجو انڪار ڪيو، جن قرآن مجيد جي آيتن جو انڪار ڪيو، جن مون الله رب العزت جي وحدانيت نه مڃي، الله ٿو فرمائي ان الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين اهي اهل ڪتاب منجهان هجن، اهي چاهي مشرڪ هجن، الله سائين قرآن ۾ ٿو چوي في نار جهنم اهي جهنم جا ٻارڻ بڻجي پيا، الله جهنم ۾ ڪيترو زمانو رهندا، فرمائي خالدين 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 فيها الله ٿو فرمائي هميشه جا هميشه جنت جي اندر سڙندا پيا، ٻي جڳهه تي منهنجي الله قرآن ۾ فرمايو فرمائي ان الذين ڪفروا وماتوا وهم ڪفار فاولئک عليهم لعنة الله والملائڪة والناس اجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون والهڪم اله واحد لا اله الا هو. ماڻهو مشرڪ نه ٿئي. هڪڙا ملائڪ گناهن کان پاڪ آهن، ٻيا نبي گناهن کان پاڪ آهن، گناهگار پاڻ سڀ آهيون. گناهگار جي معافي آهي، مشرڪ جي معافي ڪونهي. مشرڪ کي الله قرآن ۾ ڪوڙو به چيو آهي. مشرڪ کي الله قرآن ۾ بي وقوف به چيو آهي. سمجهو. قرآن ۾ الله مشرڪن کي ڪوڙو به چيو آهي، بي وقوف به چيو آهي. هاڻي مثال سان سمجهايان ٿو. آئون جيڪڏهن چوان ابا هي جيڪو لائوڊ آهي نه، هي جيڪا لائيٽنگ آهي، هي جيڪي ڪناتون لڳل آهن، هي ٽنڊو غلام علي جي ماڻهو هنيون آهن، هي ڪناتون، هي شاميانو، هي لائوڊ، ذات جو خاصخيلي يا عبدالله نالو آهي. ته اهي سڀ ميتلا فقير چوندو سائين معاف ڪجي هي راڄي خاناڻي جو. ۽ هن کي هفتو ٿيو آهي سائين اڄ لڳو آهي معاف ڪجو هي ڇنو هي ڪناتون اڄ لڳيون آهن هي لائوڊ اڄ لڳا آهن. اهو ڪوڙ آهي. مشرڪ بيوقوف به آهن. بيوقوف ڪير؟ راڄي گهراڻي ۾ ويٺو آهين. يار مون کي مٿي ۾ ڏاڍو سور آهي. هڪڙي ماڻهو کي توکي پئسا تو پئسا ڏنا. مهرباني ڪري پئسا کڻ. چانهه ته وٺي آ. مٿي ۾ ڏاڍو سور آهي. حاضر بابا. پئسن جي لاء. ڊوڙي آيو تو وٽ ان کي پئسا ڏنا. هاڻي چانهه جي لاء ويو سڌو چڪي واري وٽ. چڪي وارا! جي! چانهه ته ڏي. چڪي وارو به گهوري گهوري ڏسندو، اوهان کي به کل پئي ايندي. جيڪڏهن ڪو ڪولهي ڀيل واڻيو هوندو، اهو به ٺٺڪندو، بيوقوف هتان چانهه ڪونه ملندي ته اٽو ملندو. ڪڻڪ ڏيو، چانور ڏيو. يار مون کي مٿي ۾ ڏاڍو سور آهي، مهرباني ڪري گوري آڻي ڏي. هي گورين جي لاء ويو سڌو هوٽل واري وٽ. هوٽل وارو گوري ته ڏجانء. هي سڀ کلندا بيوقوف هي ڇا؟ هتان چانهه ملندي، گوري توکي اسٽور تان ملندي، چانهه توکي هوٽل تان ملندي، اٽو توکي چڪي تان ملندو. هاڻي مشرڪ بيوقوف ڪيئن آهي؟ ڪوڙو به اٿو بيوقوف به اٿو. هاڻي هڪڙي قبر تي بيٺو آهي، روئي پيو، دعائون پيو گهري. ڪير آهين؟ فلاڻو. ڇا نالو آهي؟ فلاڻو. ذات ڪهڙي؟ فلاڻي. ڪٿان کان آيو آهين؟ فلاڻي شهر آن، فلاڻي ڳوٺ آن آيو ڇو آهين؟ چي شادي کي 12 سال ٿيا آهن، اولاد ڪونهي، سائين کان وٺڻ آيو آهيان پٽ. سائين کان پٽ وٺڻ آيو آهيان. بابا جيڪڏهن توکي سائين وٽان پٽ ملي ٿو ته منهنجون اکيون ٿڌيون. ڦل وٺ. پاڪستان ۽ جمهوريت آزادي آهي. پر جيڪڏهن ٻه ٽي ڳالهيون توکان پڇان ناراض ته ڪونهين؟ نه سائين نه نه توهان ڀلي پڇ اسان جا وڏا آهيو اسان جا سائين آهيو. تون وٺڻ آيو آهين پٽ سائين کان توکان ٿو پڇان ته توکي اکيون ڪنهن ڏنيون؟ چوندو الله. زبان ڪنهن ڏني؟ چوندو الله. ڳل ڪنهن ڏنا؟ چوندو الله. چپ ڪنهن ڏنا؟ چوندو الله. پيشاني ڪنهن ڏني؟ چوندو الله. وار ڪنهن ڏنا ڪارا؟ چوندو الله. هٿ ڪنهن ڏنا؟ چوندو الله. پير ڪنهن ڏنا؟ چوندو الله. دل ڪنهن ڏني؟ چوندو الله. دماغ ڪنهن ڏنو؟ چوندو الله. پٽ ڪنهن ڏنو؟ چيو سائين. پٽ ڪنهن ڏنو؟ سائين. نالو رکي سائين بخش. او سائين ڏنو. نالو ڪهڙو؟ سائين ڏنو. هاڻي پٽ مليس، هاڻي ديڳ مٿي تي، ديڳڙي مٿي تي، ڪارو ڇيلو کايو پيو وڃي، سائين جي درگاهه تي ڇا آهي؟ چيس 12 سال پٽ ڪونه ٿيو، سائين کان مليو آهي مون کي پٽ، نالو ڇا رکي؟ چي سائين ڏنو. واهه واهه خوش پيو ٿئي. هاڻي توهان کان پڇان ٿو، اهو ئي سائين ڏنو جڏهن وڏو ٿئي، 15 16 17 سالن جو، ان سائين ڏني کان پڇ، سائين ڏني کان، ته توکي پيدا ڪنهن ڪيو؟ تون نه چئو سائين ڏنو. توکي پيدا ڪنهن ڪيو؟ اهو سائين ڏنو چوندو الله. هن کان پڇ ته تون ڪوڙو ڪوڙو ئي پڻهين ڪوڙو آهي. پڻهين ته چئو ته سائين ڏنو آهي مون کي. نالو ئي سائين ڏنو آهي. اي پهرين ته پاڻ پنهنجي پاڻ ۾ ٺهو پيء پٽ. پٽ چوي ٿو مون کي مليو سائين وٽان. پٽ ٿو چوي ته نه آئون آيو آهيان رب وٽان. پوء ڪنهن چڱي ماڻهوء کان فيصلو ڪرايو ته پيء هيء ٿو چوي، پٽ هيء ٿو چوي. اچو، ٺيڪ آهي، توکي پٽ مليو سائين وٽان، توکي ٽپڙ مليا رب وٽان، پٽ مليو سائين وٽان. هاڻي ٻيو سوال ڪر. ٺيڪ آهي، توکي پٽ مليو سائين وٽان، پر منهنجو ٻيو سوال توکان اهو ته بابي کي تون ڪٿان مليو؟ بابي کي تون ڪٿان مليو آهين؟ ڏاڏي کي بابو ڪٿان مليو؟ پوء پڙ ڏاڏي کي ڏاڏو ڪٿان مليو؟ پڇندا وڃوس. اهي درگاهون سنڌ ۾ آهن، پاڪستان ۾ آهن. پوء توکان سوال ٿو ڪريان، پوء انگريزن کي ڏهه ڏهه پٽ ڪهڙي درگاهه تان مليا؟ نالا سولا رکو، مشرڪن وارا نالا نه هجن، اها ڳالهه منهنجي رب قرآن ۾ ڪئي آهي. فرمائين يا ايها الناس اعبدوا ربکم الذي خلقکم والذين من قبلکم لعلکم تتقون. الله ٿو فرمائي عبادت مون الله جي ڪريو ان جي لاء جو توهان جو رب به آئون الله آهيان، توهان کي پيدا ڪرڻ وارو به آئون الله آهيان. الله ٿو فرمائي رڳو توهان کي مون نه بلڪ توهان جي ابن پڙڏاڏن کي به مون الله ئي پيدا ڪيو. ڪير آهي پيدا ڪرڻ وارو؟ ملا عبدالحميد صاحب چيو پيو نه ته ڪو مولوي اچي ٻڌائي ٽي ڪلاڪ قرآن آئون هزار روپيا ٿو ڏيان منهنجا 10,000 روپيا آئون ٿو انعام ڏيان تون به. بهرحال ماشاءالله الله سائين سڀني عالمن جي زندگين ۾ برڪتون نصيب ڪري آمين چئو آمين چئو آمين چئو قرآن سمجهو قرآن پڙهو. ٻيو ڪوئي ڪتاب ڪونهي جنهن ۾ تنهنجو منهنجو ڇوٽڪارو هجي، تنهنجي منهنجي نجات هجي. قرآن ۾ تنهنجي منهنجي نجات آهي. قرآن ۾ تنهنجو منهنجو ڇوٽڪارو آهي. اچو هن ڀلاري مجلس ۾ وچن ڪريون ته قرآن پڙهنداسين، ٻچن کي پڙهائينداسين ۽ هن پيشاني کي خدا کان مان سواء ٻئي جي سامهون نه جهڪائينداسين. سجدا ڪنهن جا ڪبا، رڪوع ڪنهن جا ڪبا، گهربو ڪنهن کان؟ الله کان دعا آهي الله سائين توهان سڀني جي حاضري کي پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. آمين چئو آمين چئو آمين چئو الله سائين تنهنجو منهنجو خاتمو ايمان تي ڪري آمين چئو آمين چئو الله سائين ڪلمي وارو موت نصيب ڪري آمين چئو ڪلمي وارو موت نصيب ڪري. بهرحال هي پرفتن دور آهي. هن دور ۾ ايمان بچائڻ وڏو ڏکيو مسئلو آهي ۽ ايمان تڏهن بچندو جڏهن عالم سان جوڙ هوندو، تعلق هوندو، سنگت هوندي، صحبت هوندي. چئو انشاء الله عالم جو ساٿ ڏينداسون، ٻچن کي قرآن پڙهائينداسون. الله کان دعا آهي الله سائين هن ڳوٺ کي نظر بد کان بچائي. هتي جيڪا دين جي خدمت ٿي رهي آهي الله سائين انهن خدمتن کي پنهنجي بارگاهه جي اندر قبول ۽ منظور فرمائي. اسان جو دوست حافظ احمد صاحب جيڪو هتي خدمت ڪري رهيو آهي مدرسو پڙهائي رهيو آهي الحمدلله هر سال اوهان جا ڇوڪرا حافظ پيا ٿين هر اسٽيج تي توهان کي نئون حافظ ملندو نئون حافظ ملندو نئون حافظ ملندو هر اسٽيج تي. توهان به 25 سال پويان وڃو، ميتلن ۾ ڪو قرآن جو حافظ ڪو قاري هو؟ هر برادر جي اها حالت هئي. هن توهان کي هر هر برادر ۾ قرآن جا عالم ملندا، قاري ملندا، حافظ ملندا، اها برڪت هن قرآن وارن جي اٿو. آئون وري به شڪر گذار آهيان پنهنجن انهن سڀني دوستن جو، ميزبانن جو، خصوصاً هن جلسي جا ميزبان محترم رجب صاحب جنهن محنت ڪري آء هيترو پر جلسو هيڏو ڪيو. بهرحال الله سائين کان دعا آهي الله سائين سڀني دوستن جي هن محنت کي خدمت کي تعاون کي پنهنجي بارگاهه جي اندر قبول ۽ زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمدلله.